این همه لادین. درود میگویم بر شما عزیزان دل. برنامه نوبتی ناگفته ها این لحظه مهمان خاندان یکایک شماست. خیلی عزیز و گرامی برای من. امروز من یک قصه خیلی جالب رو در میان میگذارم. یک بچه خوبی بود و من همیشه فکر میکردم که در زندگی همه کارهایش درست است. پیش درستی رفتار و گفتاری و من گاهی با این دیوانگی هایم خجالت میکشیدم و میگفتم که بر او میگفتم که احسن و بر خودم میگفتم که باید همین گونه باشد انسان. ولی یک زمان توی خط به دستم رسید دعوتنامه با اسمی بسیار زیبای این جوان. متاسفانه مریض بودم، رفته نتونستم، همراه دوران باید میرفتیم با هم، نتونستم، مریض بودم و توی برپا شد با حضوری خیلی زیبای سایر دوستان، آدمان فرهنگی، سراینده های نامدار، خیلی جذاب و زیبا برپا شد و یک زمان نگذشته دختر اینستاگرامی برآمد و گفت که پدر بچه من دارد زن میگیرد. زیغ نشین خیلی به خاطر که دادای بچه ما زن گرفته. زیغ نشین برای که ما قطعی بلال مسئولیت کردگیم. من شوکه شدم، گفتم نه خود این بچه‌ای که 100% رفتارش بچه‌شم درست می نمود تا این حد رفته باشد که پنهانی قبل از ازدواج یک خانم دیگر داشته است. بلال غفوری مهمانی برنامه ماست. گاهی خیال میکنی که این دنیا آرامش ندارد، ولی بعد نوشیدن چند قطره گلاب دنیا را اگر آب برد پروایی نداره. گلابی صدبرگ ضد استرس، قوت بخش و تراوت دهنده پوست روی. گلاب آرامش شما. از داروخانه ها و فروشگاه ها بپرسید. سلام علیکم. تشکر زیاد. اولا سلام و درود خود را به تمامی تماشاچیان کانال نگفته ها میرسونم و درود خود را به شما. تشکر بسیار. یک برنامه به فکرم حساس است البته. خیلی جالب خواهد شد. ایشه نمیدونم. دستوستی رو بر میزنم. بلال. التماس. بلال جان، همین موضوع رو مطرح میکنیم و میگذاریم از این موضوع به کارهای جدیت. تمام. چی بود؟ چی شد؟ بگویید. چی شب ما شما در بیان کنم استاد؟ حرفای این دختر راست بود؟ تشکر زیاد. راستی و دروغی هر کی ما انسان ها رو پروردگار خود میداند. راستی گپ من در این باره بسیار نمیخوام صحبت کنم، برای اینکه من اولادار هستم. ممکن که اگر صحبت میکنیم ضررش به یک خاندان میرسد، ضررش به چه خیلی گویم، نمیخوام که در نام یک کس بدی کنم. چیزی که هست الله بزرگ میداند. من نمیخوام چیزی که میدانم گذشته است و بسیار گپ‌های شده است، اینها بسیارش اساس ندارند که تو برایش که من در آنجا گفته شده است که ما همچون با مسئولیت پیشکی که این مسئولیت پیشکی نبود. چه خیلی من مسئولیت میکنم که روزی توی من همین گونه یک نوار روی کار بیاید. بله بله و این رو من به خدا سپردم. مسئولیت این نبود؟ نه. چی بود مسئولیت؟ مسئولیت میگم که استاد نمیخوام که در نامی یا از گفته های خود با کسی ضرر رسانم. با خدا میسپارم. خیلی جواب خوب. با خدا سپردن این حرف سهل و آسان نیست. بله. وقتی که انسان به خدا میسپارد و قدرت خدا را که میدانی چگونه است. بله. هر یک انسان، هر یک بنده به خطاگی نمیشه. البته هر یک انسانی که هست در روی عالم برای یک خطاگی در زندگی راه میدهد و چی گویم دیگر؟ یعنی خطاگی از طرف خودت سر زد. خطا من اینجا خودم رو تازه نمیتراشم. هر یک انسان خطاگی دارد. بگذار که میخوام در این موضوع بسیارتر صحبت کنیم استاد عزیز، برایش که
اویلادور هستم، خونه میروم این حال در این باره باز. فقط یک سوال، وقتی که این نوار روی کار آمد و پهن شد در فضای مجاز، در اینستاگرام و دیگر سوشال میدیا، ریاکشن، عکس العمل خودت و عروست چگونه بود که نه شما ازدواج کردید و اون دختر از این کارها آگاه نبود؟ آگاه شد و چی شد بعد؟ شبی تویم بود، علاقه یک روز گذشته بود، نه خشت بارانی عروس رفته بودن، بعدا همین نوار برآمد، تلفنم اینترنتم یعنی که کشته بودم، خاموش کرده بودم. تلفن پرایتیت بود، چون کسی زنگ زدن راستی جواب ندادم. بعدا یک برادرم با همراه هم بود که اولین خبر رو به ما رسونید. کی؟ احسان. با ما رسونید. بعدا من از هیچ چیزی از مردم بسیارتر خجالت میکشیدم، یعنی که مردم چی قبول میکنند، چیزی راست هست یا دروغ است، این از دهان دیگر کس. بعدا همسرم دید و نرنجید. همسرم با من وقتی که من اینترنت رو میدیدم، سر و پا همین ویدیوها بود، عکسای من بود. بعدا همین یک چیزی که مرا آرام میکرد، یک چیزی که مرا دوباره یک الهام دیگر بخشید، این همسر عزیز من بود که با من گفت که تو صنعتکار هستی، باید به این چیزو بسیارتر اهمیت ندهی. همین سخن عمو مرا دوباره بود به صنعت، یعنی که دلگرم کرد. بله، و خدا را شکر میکنم. هیچ نوع فهمیه نشد، قهر نکرد؟ نه. میدونیست یعنی؟ بله. با این وجود آماده بود که همسری تو بشود؟ بله. این مسئله رو در میان گذاشته بودید؟ من پیش از توی خدا به خودش یعنی که گفته بودم ولی از خانگی های خود اون پنهان کرده بود. یعنی قبلا با عروس شونده هاتون گفتید که همین خیلی حال و هواست؟ بله. کاملا همه چی رو گفتید یا چیزی رو پنهان داشتید؟ یگام چیز رو پنهان نداشتم. تولد پسر رو چی؟ یگام چیز رو. این رو هم گفتید براش؟ کلا میدونید؟ بله. با این وجود راضی بود؟ بله. باید راضی نباشد؟ نه، من کار ندارم که هر کس طوری که میخواهد زندگی بکند. زندگی یک بار به انسان میسر میگردد، هر جوری که دلتون میخواهد همان گونه زندگی بکنید. فقط عاشقانه، بدون غرض، بدون منفعت های غرضمندانه، بدون فریب و دروغ، این رو میخواهم توصیه بدم. و بالاخره چی شد؟ این بحث با چی انجامید؟ میگذاریم تمام، من دیگر به این موضوع بر نمیگردم. بحث نبود، ما نوارها رو دیدیم، من مثل یک چیزی ناچیز قبول کردم و اویلای ما. احسان میدونیست؟ بله. همش رو میدونیست؟ 100%. بله. تو تولد پسرچه همش رو میدونیست؟ بله میدونیست. بله. پدرت چی؟ پدرم نمیدونیست؟ تلخ کفش کردی؟ میگویم که استاد یک چگونه بود که پدر و مادر نمیدونیست؟ نه. در یک مدت هیچ کس خبر نداشت و پدر و مادرم خبر یافتم. شکرانه خدا که یک چیزی که برای مردم واو بود، برای ما، برای اویلم یک چیزی ناچیزی که گذشته رفت. من در چی معرکه و کجای می نشینم، اول از زندگی من میپرسم که این حال زندگیت چگونه است؟ الحمدلله زندگی من خوب است. خیلی انسان به خطاگی فکر میکنم نمیشه. من هیچ کس نمیخواد این چیز استاد. فکر میکنم یگان انسان خداوند کریم چیزی که در تقدیر نصیب کشونده است، همون چیزا باید رفته ببینی. اینجا موضوع دراز است، من نمیخوام بسیارتر در این موضوع صحبت کنم. اگر در این موضوع صحبت کنیم ممکن که 2 برنامه دیگه در کار است، برای که اینجا گپ ها بسیار است. فقط با یک سوال این موضوع رو میبندیم. اون روابط و اون عشق و حالی که بود به خیال تو اشتباه بود؟ بله اشتباه. اقرارید؟ بله اشتباه، 100% اشتباه. ولی حاصل این اشتباه یک پسر است، چیکار میکند با اون؟
هیچ چیز خاص خداش چیزی که دستمون اومد فرزند است نگاه بین میکنیم. فکر میکنم که کسانی که ما رو میشناسند در حق یگان انسان نامردی کردگی نیستیم. یگان کس هم یعنی که ضرر خود را رساندگی نیستیم. مردانوار استوداگری میکنیم چیزی هست و فکر میکنم در این زمانه هر یک خانه پس هم خیلی چیزا هست. درست است. از این بدترش هم هست. سببی که من صنعتکارم بخشش فقط بله ما اهل هنر که هستیم هر یک قدم ما هر یک عمل ما ویرد زبان می شود. بله دیگر همش رو به خدا سپردم. چگونه که در باغ صحبت کرده بودیم با یک احساس من با شما هم صحبت شدم و شما با من یک شعر نوشتید. با همین شعر میخوام که همین صحبت انجام تیم بعد به دیگر موضوع. بله یک ترانه انشا شد. این ترانه من نوشتم ولی اگر بگویم که من ننوشتم درست می شود زیرا من اندیشه های بلال را نوشتم. آمد روزش را در میان گذاشت با من و دوران رحمتزاد آهنگسازی معروفی. بله خودمان راستی شیشتیم سر سفره ایجاد یک ترانه را از اندیشه ها و از جهان باطنی بلال جان انشا کردیم که این ترانه را عین زمان پیشکش شما میکنیم. بعد صحبت را ادامه خواهیم داد. بریم. تلخم در کامی ما شیری نبود وعده ای از یاد رفته این نبود ما اسیرانی شبی بی‌تابی آن شبی که غصه اش پایان نبود ما اسیرانی شبی بی‌تابی آن شبی که غصه اش پایان نبود ای که صدها داغ بر نامم زدی از برای دل شکستن آمدی ای که در ظاهر خوب اما بدی بر خدا میسپارم بر خدا میسپارم بر خدا میسپارم بر خدا میسپارم سینه ای من خانه فریاد است روزگارم خشمی برف و باد است سینه ای من خانه فریاد است روزگارم خشمی برف و باد است در کتاب زندگانی فقط یادهاست در کتاب زندگانی فقط یادهاست ای که صدها داغ بر نامم زدی از برای دل شکستن آمدی ای که در ظاهر خوب اما بدی بر خدا میسپارم بر خدا میسپارم بر خدا میسپارم بر خدا میسپارم. براو. ترانه جالب نشر شد؟ نه انی حال کار کرده شدیم با همراهی اکای پرویز پرودوسر که همین رو اول گوش کردم من بدتر زنده خواندم و با استاد موندم استاد دوران رحمتزاد بسیار یک احساسی شدن اکای پرویز این کلیپ هم ما میکنم این کلیپ ها باید ما بکنم گفتم اکا ما در شما سپردم این یک چیزی هست که چیزی پروفسیونالی با خدا هم ای چشماش
пуромад. раҳмат ба акай парвизҷон ки бо дастгирӣ мекунанд моро. ман шунидам аз бачаҳое ки дар студиоҳо кор мекунанд як чанд таронаи омода ҳаст аллакай барои нашр бо мюзик видеоҳояшон. бале ин кадом таронаҳоянд? 3-4 суруди нав тайёр кардагӣ ҳастам. намехоҳам ки аввал ин сурудҳоро барорам. мехоҳам ки ин суруде ки шумо яъне ки шеърашро нависед акай Даврон оҳанг бастанд. мехоҳам ки ҳамин суруда якум барорам, баъдан дигар сурудҳоямро. як рӯзи дигар занг задам, гуфтӣ ки ба Ӯзбекистон меравӣ. дар Ӯзбекистон чӣ кор кардӣ? дар Ӯзбекистон консерт доштем бо як ҳунарманди яъне ки ҷаҳонӣ Ҳамдам Собиров. даъват шуда будем, дар он ҷо тӯли як ҳафта он ҷо будем, сайру гашт кардем, тамоми ҷои манзараи зебои Ӯзбекистонро ташкил яъне ки дидан кардем. баъдан консерти худро гузоштем бо ҳамроҳи Ҳамдам Собиров. ҳамон ҷо якум бор ҳамсуҳбат шудем. аввалин ҳунарманди тоҷик буд ки ман консерт гузоштам бо ҳамроҳи Ҳамдам. бисёр як хуб гузашт консерт. ҳамин хел мисли тифли бегуноҳ ҳарф мезанӣ ки Баҳромҷон ба хотирам меояд. Баҳромам хеле ширин сухан буд, вале бисёр ҷавони дилкаш, ҷаззоб буд. дарҳол дили соири хонумҳоро метавонист бибарад. бисёр ҷаззоб буд ва ғафурзодаҳо ҳама ҳамин хеланд. дигар ман бугум ин хелӣ нестам. туғи намегирам устод. бубинед мани 50 сола ман доим фикр мекардам ки дар зиндагӣ ман одамшиносам, вале ба ҳар ҳол ҳастанд дар зиндагӣ ҷабҳаҳо, ҷанбаҳо ва паҳлӯҳои бисёр норӯшани зиндагӣ ки мо намефаҳмем маслан. вале ба ҳар ҳол ҳеҷ инсон фаришта нест, аз аҳли малак нест ва қалби инсон ҳам аз санг нест ки нашиканад. ҳар замоне як диле мешиканад, ҳар замоне як захме боз мешавад, ҳар замоне як розе ифшо мешавад. вале ба ҳар ҳол зиндагӣ зебост. зиндагиро дӯст бидоред. ва ман аз Билолҷон хоҳиш мекунам ки як таронаи хеле ошиқонаро тақдими мо бикунад. ҳавои шаҳру борон, ҳоли ман парешон, мерам ба шаҳри ишқат, хазону зору ҳайрон. дил надорад ором, бо нигоҳи хаста, бо садои баста, муҳаббати ту ҷонон ба дилхона нишаста, ҳамаро шикаста. یارم یاره هستی دل آزاره، دل میکنی قلبی مورم اشکنی. منی بیماره بر تو گرفتاره، عشق منی میدونی عشق منی. این مولی کیست؟ این مولی استاد فیضعلی عمرов است. شعر و آهنگ فیضعلی عمرов بسیار یک ترانه جذاب است. اولین بار با من رامو کردن، من همین گوش کرده برابر این گفتم مولی من است. من رو از خود کردم خوندم. بینهایت آهنگسازی معروف و معتبر است. خویشتان هستن فیضعلی؟ بچه خالای پدرم است. بله. رفت آمد هست؟ بله 100% است. اگر خویشتان که باشد با فکرم رایگان مجانی به پول گرفته ده ترانه رو؟ راستیگه یا پول فیضعلی رو دادید؟ نه البته این هنر است. هنرمند باید هنر یک چی قدردانی شود. البته که من میدونم به یاردم میکنند، اما من یک خیلی میکنم که همون راضی باشد. یعنی که سرود تا راضیگی همون صاحب سرود نباشد، سرود موفق نمیشود. باید راضیگی باشد. و هنرمند است و ایجادکار است، مهنت میکند، به گنرار نمیشود. درست است. Билолҷон бубин сару садо миёни бачаҳои эҷодкор пайдо шуд ки атрофи таронаҳои носурудаи Шодравон, Баҳроми Ғафурӣ гуфтугузор миёни шумо ва фарзандонаш ки рӯи саҳна гоҳи суруд мехонанд, аз он ҷумла Анушервон хеле зиёд аст. ин ҳақиқат дорад ё на? рости гап таронаҳои носурудаи Баҳром дар дасти киянд ва ихтиёри таҳияашонро ки дар даст дорад? сурудҳои раҳмати акай Баҳромҷон дар дасти Анушервон аст.
ва фикр мекунам ки бояд ки дар дасти он бошад, барояш ки аввалин он ҳуқуқ дорад. аз кадом суртое ки хондагӣ ҳаст, баровардагӣ аст, онро ҳеҷ кас монеагӣ намекунад. бигзор ки бихонанд то Афғонистону то Ӯзбекистон ҳама месароянд. мо зид нестем. боз мегӯям ки касе метавонад ба як услуби дуруст сароидан марҳамат сарояд. зид нестем. худат сароидӣ? бале. чанд таронааш? суруди мақбула. дигар сурудҳоро дар маҳфилҳо мехонам. дар мусоҳибаи пешин гуфтӣ ки модарбузургат яъне бибиҷонат хеле мунтазир аст ки зан бигирӣ. бале. ям чиза медонист чӣ бибӣ? чӣ? бисёр ҳама мехост. ҳама мехост ки ма бояд тез зан бигирам. ин духтарро чӣ гуна интихоб кардӣ? акнун биёед ба он моҷаро барнамегардем, вале ҳарф сари интихоби номзад барои барпо кардани оила меравад. чӣ тавр пайдо кардӣ? туи акаам буд. дар он ҷо ман туи ки? бародари худам. бародари бузургат? бале. ман ҳамсарамро дидам. ҳамсаратон аз тарафи пайвандони арӯзшаванда омаданд? духтари амакаш мешавад. баъдан мо якдигарро дидем, хеле чашм дар чашм сар шуд. як эҳсос буд ки ин фикр мекунам ки як ҳамдилӣ дар зиндагӣ аст бо ин ва хеле оғоз шуд. баъдан аз бан як сол гузашт. як сол гуфтугузор? бале. духтарро бо ҳар гуна сабабҳо ба шаҳри ба Москав бурданд ки ман онро нагирам ва набинам. бале. ҳар гуна сабабҳо. баъдан духтар ҳам ки ман пофишорӣ кард? бале. офарин. яъне тавонист аз худаш дифоъ кунад, аз ишқи худаш дифоъ кунад ки на ҳар духтар метавонад аз ишқу муҳаббаташ дифоъ кунад. ва ман дар баробари ин кӯшиш мекунам ки дар интихоб кардаи ӯ яъне ки сазовор бошам. вале баъди он моҷарое ки сар зад, кам андар кам духтарҳое ҳастанд ки дарк мекунанд ҳолатро? бале бале. дар ҳамин замона кам ҳастанд. ҳеҷ вақт таъна накард ки чаро ин тавр кардӣ? не, рости гап оилаи падардор ҳастанд, оилаи бисёр як оилаи баандеша ҳастанд, зиндагиро фикр мекунанд. зиндагӣ ҳар хел пастию баландиҳо аст. набояд ки барои ҳар як чиз одамизод зиндагии худро тарк кунаду барояд ба берун. дар ин замона вақте ки ба берун баромадӣ дигар зиндагии дубора ба даст овардан наметавонӣ. билол, чаро духтарро иҷборан ба русия бурданд? ба хотире ки санъаткор аст. гуфтам мо чра дар ҳамин наметем. яъне коре кардан ки аз ту дур бошад? бале. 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 шунидам ки волибод хештаворои ҳамсарам мегӯянд ки сирора гуфтӣ. гуфтанд ки як рӯз пеш аз никоҳ ба ҳамсарам гуфтиянд ки ҳоли ҳамсари вақтай агар ҳобугозӣ мегардонем. як рӯз пеш аз никоҳ? бале. яъне ҳоло ҳам шанс дорӣ ки нагирӣ ин бачаро? бале бале. хеле ҳолатҳо шунидам, лекин намедонам ки гуфтааст, падараш ё ки бибияш. ва айни ҳол мебинам бисёр як самимӣ қабул мекунам. ман ҳам хурсанд ҳастам, онҳо ҳам хурсанд ҳастанд. хуб, акнун дигар рафту омад мешавад, ҳусни тафоҳум ба вуҷуд меояд, дӯстдориву эҳтиромгузорӣ бештар мешавад ва фикр мекунам ки ҳамаш хуб мешавад. вале киҳо муқобил буданд? кули хонаводашон ё ки касе буд дар хона ки мегуфт на шумо метавонед хушбахт бошед? бале, амакаш буд. розӣ буд амакаш? бале, бароиш ки маро хуб мешинохт, медонист. фикр мекунам ки хато накард ва ҳамсари ман аз интихоб кардаи худ пушаймон нест. пушаймон мешид, албатта ки мебаромад мерафт. рӯз ҳамсарам дар хонаи падараш буд. вақте ки ҳамсарам ба ман занг зад, ман дар наздикии хонаи мо масҷид аст. ман вақте ки кае ки бекор бошам масҷид меравам, намоз мехонам. баъдан рафтам, дар масҷид будам ки баъд яке видеозвонок ҳамсарам занг зад.
падараш дар бараш иштагӣ. Гуфтам ози ман шома мехонам, баъдан занг мезанам, дид ки дамачид. Ба шаб омада ҳамсарам гуфт ки падарам ҳайрат омад ки ту намозам мехонӣ. Гуфтам чӣ хеле гапае, чӣ хеле намехонам, алҳамдулилла. мехонӣ? Бале, албатта. пешин чанд ракат аст? Пешин 10 ракат. 4 ракат сунат мехонем, бо 4 ракат фарз мехонем, баъдан бо 2 ракат сунат. 15 сола будам, бибиам ба ман яъне ки ба як маблағе ваъда карда буд, гуфт ки сураи Ёсинро ту бояд аз ёд кунӣ. Ба ман аз ёд кун, ба ман омада бигӯ, ман ба ту маблағ медиҳам. чӣ хатар? Намедонам чӣ як гудак. баъдан ман аз ёд кардам сураи Ёсинро. хеле тӯлонист? бале, тӯлонист. ҳар замоне ки намоз хатм мешавад дуо мекунӣ, чӣ орзу мекунӣ? аз ҳамон хурдӣ ки намозро на ман шурӯъ карда будам, дуо мекардам ки худованд ҳеҷ вақт шармандаи байни мардум маро накун. аввалин дуоам то ҳозира ҳамин аст ва фикр мекунам ки ҳар як инсон ин чизро аз худо талаб мекунад. баъдан боз дуое ҳаст ки барои падар аст, барои модар аст, барои гузаштагиҳо аст ва орзуҳое ҳастанд ки дар дил ҳастанд. агар бигӯед хиёлатон ки намешавад, амалӣ намешавад? Не мешавад. 80% аст. ин ақидаи хурофотӣ аз куҷост Билол? аз амалҳои худам, аз майлу хоҳишҳои худам. санҷидӣ, дидӣ ки гуфтиву нашуд? Не, ҳоло насанҷидам. чаро метарсӣ? бале, як-ду бор санҷидам. чӣ буд ки санҷид? чиро санҷидӣ? ман намегӯям. не, лоақал ҳамон чизеро бигӯ ки санҷидиву дидӣ нашуд, масалан чизеро орзу кардӣ. ҳамонро бигӯм, амашам агарам бигӯм устод. Намегӯм ша устод. барои ки дар дил меистам. лекин он чизоро намегӯм устод. бо ин хандаи самимонаву беғаш ва ин чеҳраи нуронӣ ки аз чашмону аз рӯяд нур мерезад, боз ягон сюрпрайз дигар не дар ин мавзӯъ илтимос дар мавзӯъ нест устод. ин мавзӯи ишқу ошиқӣ нашавад як рӯз дигар инстаграмро бикушем ки боз як не рости гап як сири дигарро мекушоям. аз Дубай як соҳибкори калоне ки бо исми Амирхон, дар он ҷо соҳибкори калон аст, чандин кафеҳо, чандин ҷойҳои шахсӣ доранд. як шартнома ба ман пешниҳод кард ки тӯли як сол ман бояд дар он ҷо кор ва фаъолият кунам ва корҳои эҷодиямро пеш барам. дирӯз яъне ки ҳамсӯҳбат шудем, ба имзо расонидем шартномаро. фикр мекунам ки ягон ҳафтаи муайян ман дар Тоҷикистон ҳастам, баъдан сафар мекунам ба Дубай. тӯли ягон соле ки ман шояд ки дар он ҷо кор ва фаъолият кунам. охири сол мо бояд дар он ҷо баромад кунем ва чандин корҳои дигар аст ки ман бояд дар он ҷо ҳам корҳои эҷодиямро пеш барам, клипҳои нав дар он ҷо. дар он ҷо тӯли як сол мо ба имзо расондем ки танҳо меравед он ҷо ё ки бо хонуматон? аввал худам меравам, баъдан хонумамро вазъиятро тинҷ мекунам, баъдан хонумамро ба ҳамроҳ меорам. телефонатон парол надорад? парол дорад, паролашро аз ёд медонад. гӯё ки ӯ медонад, гӯё ки фикр мекунад ки ман намедонам, ки пароли маро мебинад. вақте ки ман хоб ҳастам, телефони маро мекобад, ман чизоро худам ба оина мебинам. ба оина дидестам. телефони маро наком, ҳеҷ нест. ман пур мекунам ба медонам охиристон. фақат як телефон дорӣ? бале, як телефон дорам. як телефон? бале. як рақам дорам, як телефон дорам, як ватсап дорам, як инстаграм дорам. чизе ҳаст дар телефонам ҳаст. боварӣ ҳамин чиз аст ки яъне ҳарос надорӣ ки аз дохили телефона чизеро касе пайдо мекунад? нест. бале. биёд ман бибинам даруни телефони шумо. майлаш чиро? куҷоиш марҳамат мефаратонам? инстаграм. чашми ман ин ҳарфҳои кӯчакро намебинанд. барои ман айнак лозим аст. инҷа айнак дорам. зиндаги ман ёзу меҷаи усида. чата дилем чӣ хеле шидист. нест устод ягон чиз. хайр, як 10 тоашро мебинам тамом. Билол ҷон,
من روزنامه‌نگارم، حس کنجکاویم بالا میگیرد. تو یک چیز رو یک روز جستجو نکنم آرام نمیشم. بلال جان زنک هم قدانوی میکنم یا استاد شما اگه میدادری چی نیست اما تازه. تبریکات با زادروز، به اخیر تبریکات با زادروز. بله. خوب چیزی نیست. به هر صورت خیلی ها حالا با من قهری میکنند و می نویسند که کار تو چی کار داری با تلفن یک کسی دیگر، ولی کار دارم. من روزنامه نگارم، این حرفه من است، این پیشه من است و من باید جستجو بکنم. بله. بلال میخواهم کمی در خصوص خاندان شادروان بهرام جان حرف بزنیم، زیرا مخلصانش زیادند، مثل احمد ظاهری که بله. در ترانه هایش زنده است. بله. بهرام جان ما هم زندگی میکند در هر یک نوتا و هر یک پرده آهنگ ترانه هایش زنده هست، بود و میماند در دل های ما، در خاطرات ما. تربت بهرام جان روشن باشد. وضع خاندان بهرام چگونه است؟ خانم های بهرام چگونه اند؟ خوب هستند. هر یک کس با کار و فعالیت خودش است، زندگی خود را دارد، کار میکنن، فعالیت میکنن. یک خانه بسیار بزرگ و با حشمت بهرام جان داشت میساخت. بله بله بله. اون خانه رو من شنیدم که فروختند. بله فروختند، علاهیده با یکدیگر خانه گرفتند. بله، از مرکز شهر دوشنبه انوشیروان جان خانه گرفتند. بله، یک تاش از اینجا، یک دیگر از خیابان عینی. بله بله. از 9 کیلومتر احسان گرفت خانه. بله، از طرف 33 میکنه. احسان چی کار میکند از این؟ احسان کارهای کم کم کینو ثبت کرده است، از رویکای تربیوی و در نقشه دارد که کینوی کلانی 2 ساعته ثبت کند بگیرد. احسان اکادمی میلیتسیا ختم کرده؟ با یک مدت معین به فکرم که در حالت ذخیروی قرار دارد. باز کارهایش رو که به اتمام رساند، باز به فکرم که رو میارد به اکادمی میلیتسیا. ولی به نظر تو احسان بیشتر به کارهای ایجادی مایل است یا به این کارها؟ به نظر شخصی من احسان بسیارتر ذوقش در این طرف است. کارهای ایجادی؟ بله. ترانه میخواند احسان؟ نه، وای فقط میخواهد که همین یک هنرمند الهام بخشیدن گیره، بگه ایخی کنن در کره، ایخی کنن در کره. این کلیپ نه، این یک روز در مسکو بود، یک مدت من در تاجیکستان جایزه سپوری هم صدا شده بود. همه هنرمندا بودن. راستیگه چگونه که من نبودم در اونجا برای جایزه سپوری. بعدا بسیار با یک قهر به من زنگ زده بود. میدونی که یک دوستی نزدیک هم خون ایده که چی با همه در هم جای تنستی، شما نیستین، چی با شما جایزه نمیگیرین، شما چی کمین، شما چی کدیستین، همین رو ده هستین. بسیار یک خدمت علم کرد، خدمت برآمد کردگی نیستم، خفای این پرابلم‌های دوادای زندگی. بعد احساس کردم که مثل همین آدم الهامش بلندتر است، غمت را میخورد. بله. انوشیروان چی روز و روزگار دارد؟ بچه دار شد؟ بله، یک پسرچه دار شد، باز دخترچه دیگر. از خفای توی معرکه ها. یوسف جان چی حال دارد؟ یوسف جان این حال در گیمنازیوم رقم 2 تحصیل و فعالیت میکند. چند ساله شد؟ و فکرم که 14 ساله شد، خطا نکنم 38. کلانک شده است؟ بله بله. دختری بهرام چی؟ من درباره دختری بهرام هیچ معلومات ندارم. دخترشون امیره جان، اون کس هم خیلی کلان شدن. اون کس هم همسال یوسف جان است. رفت و آمد قطع نشد؟ نه. میانی نه. خانم ها و فرزندان؟ نه قطع نشد هیچ وقت؟ نباید قطع شود استاد، برایش که فرزندی هم خونی ما است. اگر که قطع شود من فکر میکنم که روی اوراد اکای بهرام جان شاد میشه، برایش که خیلی معلوم است باید که قطع نشود. انسانی اویله که فهمیشش بلند است نباید این چیزا را قطع کنن. بسیار اویله ها قطع میکنن، هم دیگر رو بد میبینن. این چیز نادرست است. در خاندان شما این گونه نیست؟ نه. قدرتی کی نگاه میدارد همه رو محکم؟ بابایم بود که بابایم خدا رحمت کند از دنیا گذاشتن. خدا بیامرزد. بیبی هم است که همه رو سرجم میکند. بیبی هم است که همه رو هم شوخی میکند، هم با گریه میاندازد، هم با
як ханда бо гусел мекунад. Биби ҳам аст, худоро шукр ки ҳастанд. ҳамин байнда як бор туюм қариб атмин чи дӯстод занг задам биби биби гуфтум чӣ гапай ҳозир ман худам ҳал мекунам ҳозир ман чӣ шуд ҳамин як чихеле ки ҳамхели байнда ва ё тип яъне ки намехостан лекин яъне ки фош намекунанд гӯё ки падару модаре ва ё бибиашон додани нестанд гӯё ки ягон проблемаҳои хонагӣ ман гуфтам биби дурӯғай гапо ту бояд ту ямоне чӣ дурӯғ аст мақсад ҳам проблемаҳое ки доранд и гапо просто касе ки мехоҳад духтарша метия натия гуфтам ман мегирам баҳонаҷӯӣ мекард бале бебин гу ҳозир чӣ гуфтӣ ба биби бебиам рафтай ба ту чӣ гуфтӣ ба биби бебиам занг зада қариб ки гиря кардам гуфтам ки ман ҷа туям мондастам қариб ки мисол ҳамсари ман розия чӣ проблема шудистаи хеле ҳозир ман худам ҳал мекунам баъд занг задай ба фикр гуфтам ки ҳамин нашава ки шумо некунед ҳамиё бигрезанд бираванд баъд шарманда мешавед бисёр доно биби хеле оқилу доно бале яъне камтар тарсон бале бале хеле ҷустуҷӯ кардаму кофтам ба суолҳои мо дар ҳадди маърифаташ билолҷон ҷавоб дод ташаккур билол мутмаинам ки аз ман наранҷидӣ не оли видеоро чӣ оли бинам ки чӣ мешавад намедонам чӣ гуфтагим дар инҷо ҳамаш хуб аст иншаалло муваффақ бошӣ билол ташаккури зиёд устод хеле азизу гиромӣ бароям раҳмат ба умеди ҳамин рӯзҳои хуб худоҳофизӣ мекунем хайр